الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: كل عمل ابن آدم له إلا الصيام، فإنه لي وأنا أجزي به. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وقت مارا شمارا نیکیں کارانی توکا توفیق نصیب فرمائینات۔ عزیزان گرامی، رمضان المبارک بالکل آمد آمد ایں، بلکہ شپی نوک پر بو تو باندا یقیناً کہ اولی روچ بی رمضان ءِ۔ امکان است کہ شپی نوک پر مہ بی تو اتوار تو یقیناً یک شنبے روچ رمضان ءِ، چیا کہ کدی ماہ 29 بی و کدی 30 ہم بی۔ تو بہرحال کہ یک عظیمیں ماہے مئے و شمئے واسطہ، رب کائنات ءَ مارا شمارا اشرا نعمت کتگ و مئے واسطہ راہ دات۔ یقیناً اگر ای نعمت ءِ قدر ءَ من تو بزاناں تو ای نعمت سالی یک برے کیت، انتہائی گوں نفع و فائدہ ہم کیت۔ یقین بکنت کہ رمضان ءِ جو فضائل قرآن و حدیث ءِ توکا بیان انت، آہانی روشنی ءَ اگر حقیقت ءَ من تو فہم بداراں، ادراک بداراں، بفہماں، بسمجھاں، تو من تو وتی یک دقیقہ، یک منٹی ضائع نہ کناں۔ رمضان صرف ای نہیں کہ بس صرف روچگ داشت، بس ختم، ذمہ داری خلاص۔ پوری رمضان، 30 روچ مکمل طور پر ماحضر بوگ ءِ نام انت۔ اشی توکا یعنی روچگی و فرض انت او لازم و ملزوم انت، لیکن ماحضر بوگی انت پوری ماہ توکا، پوری ماہ توکا یک ٹریننگ ترا بوگا ہے، تقوی تو حاصل کنگا ہے۔ یعنی تو یک ٹریننگ سینٹر یا شتگے، تو شتگے یک ماہ واسطہ یک جاگہی ٹریننگ کنگا۔ تو ماہ یا چی بعد بچار تو ہچ نزانے، گڑا فائدہ چی بو؟ رمضان ختم بو، ہچ ہما پیشے مردمی فائدہ چی بو؟ خر عیسی گر بہ مکہ رود چون بیاید ہما خر باشد، ہما مثال بو۔ تو یعنی ہچ فائدہ نہ بو۔ تو رمضان آہگ و روگا چی بعد چینجنگ بیت، تبدیلی بیت، انقلاب بیت، یک بلائیں فرقی محسوس بہ بی۔ گڑا ایشرا گوشت تبدیلی۔ یعنی رمضان تو نماز کنے، تو روچگ دارے، ہمی اثر ترا غیر رمضان بھی اثر انداز بہ بیت۔ تو اندازہ بجان جو حدیثانی توکا بار بار اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث قدسی تک اشی بارہ فرمائنتا۔ یعنی اللہ رسول چہ اللہ روایت کنت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت یعنی صحیح حدیث وت ڈائریکٹ بھی فرمائنتا۔ یعنی یہ حدیث را بلائیں مطلبی است، یک بلائیں مقصدی است۔ تو یہ حدیث سمجھگے من تو کوشش بکن۔ سبحان اللہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، کل عمل ابن آدم له الا الصیام۔ او ابن آدم، ہر عملی کہ تو کنے آ تئی واسطہ، یعنی آئی ثواباں رب فرشتانی ذریعہ ترا دنت۔ ہر عملی تو کنے آئی توکا گنجائش ہستیں کہ تو آئی توکا ریاکاری ہم کت کنے، آئی توکا مطلب پیش دارگ ہم کت کنے، چاہے ہرچ عملی بہ بی۔ لیکن روچگ، الا الصیام، روچگ، روچگے توکا ریاکاری بوت نہ کنت، روچگے توکا پیش دارگ بوت نہ کنت۔ چیا کہ اگر تو چیرکانی وارتی روچگ نہیں، تو اگر روچگ نہ داشتی روچگ نہیں، بلی چاہے تو اشک اشک وتر بکن۔ ریا ہما چیزا را گوشن کہ حقیقت تو عبادت توکا ہے، بلے عبادت تئی پیش دارگ۔ تو کہ وارتا تی عبادت جند شمار نہیں۔ اگر تو روچگ نہیں تی عبادت بے نہیں، تو لہذا عبادت توکا ہی نہیں، شر نوشر ریاکاری۔ ریاکاری ہمائیں کہ تو بظاہر عبادت کنگا ہے، لیکن حقیقت تو آئیارا ریا کنگا ہے۔ تو روچگ انچی چیزی، روچگ صیام انچی چیزی۔ اللہ پاک فرمائنی، فإنه لي وأنا أجزي به۔ روچگ خاص منی واسطہ دارگ بیت، یہ خاص منی خاطر آئیں، لہذا اشی بدلہ بھی من اللہ وت دئی۔ اللہ وت اشی بدلہ دنت۔ اللہ پاک روچگے بدلہ وتی جندے فضل و کرم، وتی جندے جو اللہ حساب انت، اما اللہ وتی فضل و کرم وتی حساب توکا اشی بدلہ دنت۔ یعنی مردم اندازہ بجن گڑا اے روچگے چچو بدلہ بیت۔ اللہ چی سوا کس زانت کت نہ کنت۔ اللہ چی سوا کس سارا ایشی بدلہ معلوم بوتی نہ کنت۔ تو لہذا یک چیزی کہ عظیم ہے، نو آئیے توکا تو وتارا ہمیں پیما، ہمیں وڑا وتارا ٹریننگ بدے کہ اللہ ترا چی راضی بھی بیت، اللہ ترا چی خوش بھی بیت۔ اور ہمیں حدیث پدا حدیث قدسی جو بنیت، یعنی اللہ رسول چا اللہ چی روایت کرت۔ حضرت ابی سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمائنیت، گوشدار حدیث قدسی، حدیث قدسی یعنی حدیث چی بستر ای مقام ہے، قرآن چی جہلتر، یعنی قرآن و حدیث درمیان جو روایت بنت، آن گوشاں حدیث قدسی۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمائنیت، قال النبي صلى الله عليه وسلم، إن الله تبارك وتعالى يقول، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ فرمائنت، اللہ چی روایت کنگائنت اللہ رسول، یعنی قرآن توکا ترا نہ ملتی حدیث، حدیثی، لیکن حدیث قدسی، نبی چہ اللہ روایت کنگائنت، الصوم لي وأنا أجزي به، روچہ خاص منی واسطہ انت، اشی بدلہ بھی من وت دئی۔ روچہ خاص منی واسطہ، اشی بیرا بھی من وت دئی۔ چیا کہ انسان روچگے توکا بند کمرے توکا آپ بھی وارت کنت، ورگ بھی وارت کنت، فریج دیما ایر انتی، ہرچی بلوٹی کتو کنت، لیکن نانا اللہ ترسا چی روچگ انت۔ فریج آرا ٹچ بھی نہ کن، حالانکہ درسی ما چیروکانی بھی وارت تو کن، بلے وہ نہ وارت۔ تو اللہ گوشی خاص منی واسطہ روچگ انت، خاص منی ترسا چی روچگ انت، خاص منی خوفا چی روچگ انت، منی محبت و منی حکما چی روچگ انت۔ الصوم لي وأنا أجزي به، روچگ منی واسطہ، ایشی بدلہ بھی من وت دئی۔ تو اللہ وت ایشی بدلہ دنت۔ والصائم للصائم فرحتان۔ اللہ رسول فرمائے، اللہ پاک فرمانی، روچک داریں مردمے واسطہ دو خوشی انت، دو فرحت انت، دو خوشی انت روچک دارے واسطہ۔ اذا افطر فرح، وقتی کہ افطار کاں گل بیت، افطار ٹیم خوش بیت۔ انسان فطرت انت، سجیں روچ گژنگ انت، نو عصر بعد اوشی مارچی بگیری۔ اگر لکھ روپی جیبا دگہ پشتا دے خرچ و ترسی مبی، لکی نہ وتی ورگو کنت۔ انسان فطرت ہمے وڑے، ہرچی بگندی وران کا، زوران کا، یعنی کہ وری نہیں، بلے چا وارتش نہ کنت۔ دپا بوجی بلے دلی نے، بلے آ ٹیما گوشی ما وری نہیں، چا گژنگ انت۔ تو نعمتانی قدردانی رمضان معلوم بیت۔ ہمیں یعنی کہ ترا پکوڑا کی دیگہ روچاں، بلکہ تو سالا سال نہ ورے، رمضان تو بیشی نہ بے۔ ہمیں سمبوسہ، حتیٰ کہ کرکیں بٹ، اے کہ روچا گونڈو ورا، تئی دلا اے بریانی و کباب انت۔ چیا؟ رزق قدر اتک، گژن تو۔ لیکن اللہ گوشی منی خاطر ای نہ ورگا انت۔ اے ٹیما کہ دسترخوان لگی، اللہ پاک فخر کن فرشتانی سرا، او فرشتان، شما گو انسان را مبنائیں، ما وت عبادت واسطہ کافی ہاں۔ آئیں دسترخوان چیر گتکا اور درو نشتگاں، بلے نہ ورگاں۔ چیا؟ یا اللہ، تئی رضا و تئی حکم نہ انت۔ اللہ چچو خوش بیت۔ ایتی افطار ٹیما اللہ چچو خوش بیت۔ پمیشا حدیث توکا افطار ٹیما دعا کنت۔ افطار ٹیما دعا رد نہ بیت۔ افطار ٹیما دنیائی گپ مجنت، دعا بکنت، اللہ چی بلوٹت، ورقی دیما یا دعا مشکل ببو کہ اللہ ای ٹیما فخر کنت ای سر۔ ای ٹیما اللہ پاک فخر کنت۔ تو منی عزیز، اے جو تئی دبوج ایں، اے بلائیں خوشی۔ اور دومی خوشی، و اذا لقی اللہ فجزاء، وقتی کہ تو اللہ ملاقات روے، فجزاء فرح، تو اللہ کرو کہ ملاقات روے، ای ٹیم جو ترا خوشی و عزت رسی، آ گپ نہ بی۔ ای ٹیم بلائیں خوشی ترا رسی، ای ٹیم یک بلائیں خوشی۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم وارت، والذی نفسی بیدی، و دگہ حدیث توکا، والذی نفس محمد بیدی۔ اللہ رسول فرمائیں، اما اللہ قسم کہ محمد ساہ آئی دستائیں۔ محمد ساہ ہمائی دستائیں۔ قسم وارت اللہ رسولا، لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ او روچکدار تی دپے بو، اللہ را چہ مسکے بو چی بھی زیادہ پسند انت۔ چہ مسکے بو چی بھی زیادہ پسند انت۔ اللہ کرا انچی ریح ای مسکے جو، ای جو مسکے بو بیت، تی دپے بو اللہ را انچو پسند بیت۔ ای گونڈی چیزی نہیں۔ ای بلائیں نعمتی، روچک دارگ عظیمی نعمتی منی عزیزاں۔ ای رمضان قدردانی کنگ عظیمی نعمتی۔ مچی نوجوان آ سالا گون ات مرچی کجا؟ پیری گوادر یا کراچی کوچی گوں گاڑی لگتا ہیں، چچو مردم وفات بوت۔ انسان ہمیش انت۔ تو اگر ای سمجھتا ما پیر بی مرین، تئی دروگ انت، تئی غلط انت۔ ترا شیطان مطلب اشیں کہ رانگ پٹی پڑائینگا انت۔ ای تئی ذہنا چی گپا کش کہ پہ پیری مردم مریت۔ قطعاً مردم پہ پیری نہ مریت۔ نوجوان مرنت۔ یقین بکن، کسانی کسانی نوجوان مرنت۔ موت کہ کیتیں آ نزاں، چو کہ شیر مچیں یا کہ جوان۔ بس ہمے زاں رب حکمیں، ساہ منی قبض کناں، ساہ منی قبض کناں۔ او مسلماناں، بترسے چہ عذاب ساعتاں۔ گوارانی دیما برات مران، انو کسانی مات رواں۔ بچ نیم سر و نیم ترانگاں، درا گوشاں کہ چورہاں۔ پہ مہری واسطہ زراں، چمش نوکو آتچاں۔ موت کہ کیتے گڑا آئے نچاری تو کسانے۔ تو مزنے، تو نوک سالونکے، یا اولی چک ترا بوگائیں، یا تو حجا روگائے، ترا ما مکوشیں کہ تو نوکی راہ سفرائے حجا، یا ترا نکوشیں کہ رمضان پیداک انت، ترا نکوشیں کہ انو عید نے، عیدا تی لوگے مردم پریشان با۔ نا، نا، موت کہ کیت، آ یک ساعتی نہ پشت بی نہ پشت بیت، ساعتی نہ دیم نہ پشت، آ وتی فکس ٹیم توکا کیتے۔ لہذا دیمے رمضان امید نندگ کہ دیمے رمضان ما اللہ راضی کی، شیطان سبق کی۔ ای رمضان بلکہ تی آخری رمضان انت۔ سال بلائیں گپی۔ تو لہذا ای رمضان قدر پجا بیارت۔ واللہ کہ گناہانی معاف کنگے واسطہ ہی ماہ انت، درجاتانی بلند کنگے ماہ انت، توبہ ماہ انت، اللہ کرا زار و فریاد ماہ انت، دنیا و آخرت تی واسطہ کامیابی ماہ را گوں۔ لہذا ای ماہ عزت بکنے، ای ماہ احترام بکنے۔ کہ اللہ رسول فرمائیں، حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ راوی انت، فرمانی وقتی قیامت بیت، تو قیامت روچا، ان فی الجنت بابا، جنتا یک دروازگی، جنت ہشت دروازگاں یک دروازگی، یقال له الریان، آ دروازگے نام ریان، آ دروازگے نام ریان انت۔ یدخل منه الصائمون، آ ریان چی صرف روچک داری مردم داخل کنگ بنت۔ ہر کسا روچک داشت ہما داخل کنگ بنت۔ یوم القیامہ، قیامت روچا، لا یدخل منه احد غیرهم، دگہ کس اودا چی داخل کنگ نبی بغیر چہ روچک داراں۔ او روچک داراں، شمے واسطہ یک دروازگی نامی ریان انت۔ یقال این الصائمون، کجا روچک دار؟ یا ہما مردم کہ وتی رمضان روچگش داشتگا، ہما مراد انت۔ کجا روچک داری مردم؟ فیقومون، درو پاد کاینت، درو اوشتنت۔ لا یدخل منه احد غیرهم، بغیر چہ روچک داروکا کسی دروازگا داخل نبی۔ فاذا دخلوا اغلق فلم يدخل منه احد۔ روچک دار کہ درو داخل باں، دروازگ پدا قبل کنگ بیت، پدا لاک کنگ بیت، خلاص۔ تو اے دروازگ تی متمنی انت، اے دروازگ تی لوٹوک انت۔ تو رمضان ماہا وتی پہ وشیں وڑی عزیزاں بگوازینت، سکیں شریں ڈولناکیں وڑیا۔ گوں ماحضر گوما ترابیاں پہ دل و ستک بوان 20 رکعت۔ انچو محبت گوما بوان۔ اگر تو گوشے من دم بری، تی پیغمبر ہر شپ اوشتاتا، یہاں تک کہ پاد مبارکی گوات گتگ انت۔ تو آیا وتی پیغمبرا چی کہ عمر، آ ٹیما واجہ عمر، یعنی 60 چی گوستگ و واجہ انگا عبادت تا۔ 63 سال واجہ وفات کرت، یعنی ہمیں دوران واجہ عبادت تا۔ تو واجہ پاد مبارک گوات گرت۔ واجہ یعنی انچو عبادت کا، من تو آئی امتی ہاں، من تو پہ گھنٹے یہ اوشتگا چی مارا بیت؟ بعض مردم یقین کا میچ بھی ٹی وی دیما اوشتاتا، سیٹ نی، کرسی نی نندے اوشتاتا۔ باری چچو گھنٹہ می شمی کرکٹ ہو جنت۔ سمجھتے نا؟ اوشتاتا، ٹیم ہار دات، پریشان روتی لوگا میں ٹیم ہار داتا، بلے دم نبا۔ بلے اشی ءَ را ہچ پرواہ نیست۔ سدھا نہیں کہ من چو اوشتاتوں۔ اللہ ءِ قرآن وانگ بیت۔ 20 رکعت اللہ ءِ دیما تو تقرب حاصل کنے۔ اللہ پاک فرمانی، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ قرآن ہمیں ماہ توکا من نازل کت، رمضان توکا۔ تو رمضان ءَ را عزت قرآن وجہ ملت اور تو قرآن چی دور وتر چی کنے؟ بعض مردم تراوی نہ کنت، یقین بکن، بالکل تراوی نہ کنت۔ بعض شما روچگ پمیشا نہ، ما تراوی نہ جتا، افسوس ہے۔ بعض شما پمیشا روچگ نہ، ما سحورا پست نہ بوتا، افسوس ہے گپ ہے۔ روچگار گوں سحورا ہچ تعلق نیست، مشروط نہیں کہ اگر تو سحور نہ کتا تی روچگ نہ بی، تو تراوی نہ کتا تی روچگ نہ بی۔ روچگ الگ یک ستون ہے۔ الگ یک حکم انت۔ سحور صرف برکتی سنتی، دل بڈی، تی دل جم کنگ واسطہ انت، لیکن شرط نہیں۔ شرط نہیں کہ اگر تو سحور نہ کتا لہذا من روچگ نہ ہو۔ وہ مسلمان سخت خوف بک، سخت بترس چمی چیزا کہ ترا تی نبی چی فرمائنت۔ اگر یک مردمی وتی رمضان ءِ یک روچی بوارت، پوری زندگی آئی بدلا بداں، روچے کمی ءَ پورا کت نہ کنت۔ آ جو رمضان ءِ خیر و برکات آرا حاصل نہ بنت۔ رمضان ءِ خیر و برکت ہما مردم آرا حاصل باں جو رمضان ءِ توکا روچگ داری۔ ہاں، اگر بیمار بوتے تو اللہ پاک وت ترا اجازت داتا۔ تو بیمار بوتے تو اللہ ءِ نیمگا چی رخصت موجود انت۔ یہ سفر توکا بوتے، اللہ ءِ نیمگا رخصت موجود انت، لیکن اللہ پاک فرمانی، وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ تو اگر بیمار ہے یا مسافر ہے، اگر روچگا داشت کنے تی واسطہ انگا بہتر ہے کہ تو بزانے۔ چیا ای ترا بار بار پدا نہ ملت، ای روچ و ای خیر و ای برکات ترا پدا حاصل نہ بنت۔ تو عزیزان گرامی، محبت گوما، اللہ رضا خاطرہ، وتی رمضان روچگا مردم بداریت، چہ ہمینچو تو محبت سرا کارا کنے، ہمینچو آ کار ترا خیر دنت۔ اور خاص کر اللہ رسول فرمائیں، من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ اگر تو رمضان ہے، بلے دروگ بندے، چگلی کنے، غلطیں گپ جنے، سمجھتے نا؟ قول الزور و آئی سرا عمل کنے، برائیں گپ، غلط گواہی، جھوٹا گواہی، جھوٹا انکار کنے، تو اللہ را حاجت نہیں کہ تی گوژنگ و تنک کنگے۔ بلے ایشی مطلب یہ نہیں کہ روچگ مدار۔ مقصد تو تی روچگے ثوابا وت ضائع کنگا ہے۔ وتی روچگے ثوابا کدی بھی ضائع مکن۔ تو کہ روچگے سجے روچ حلالیں آپ نہ ورے، حلالیں نان نہ ورے، حلالیں نان و نارشت نہ ورے، یہ درو حلالیں چیزاں۔ اللہ پاک قرآن توکا فرمائنی کہ منی حلالیں پاک چیزاں بورت۔ لیکن رمضان چونکہ اللہ حکم نہیں تو نہ ورے۔ اور آ چونائی اللہ پاک حرام کتگاں، دروگ و چگلی و غیبت و آ چون رمضان تو آ کت کرے۔ یک چیزے آلریڈی حرام ہے، رمضان بڑھ کر حرام بیت۔ رمضان آئی حرمت توکا شدت کے، رمضان آ کار کنگا ہے، رمضان دھوکا چلگا ہے، فراڈ چلگا ہے، کاروبار توکا دو نمبری چلگا ہے، رمضان توکا دبا کے مخلوق حرام ہوا، حرام زرا چی پر افطار کاری، حرام زر وار تو حرام زرا چی سرا روچگیں تو حرام زرا چی سرا پوشگائیں تو نوشگائیں۔ یعنی عجیبی، یعنی کہ ایشرا نگوشن تقوی منی عزیز، فل تقوی گوما، اللہ ترسے گوما وتی رمضان روچگاں بدارت، بچارت کہ یہ روچگاں توکا چچو فائدہ منا و ترا حاصل بیت، چچو فائدہ۔ تو ابھی ہمیں واسطہ حدیث توکا موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، انه قال: من افطر يوما في رمضان من غير رخصة ولا مرض لم يقض عنه صيام الدهر۔ اگر تو رمضان بلا ضرورت، بغیر بیماری، بغیر رخصت، وتی روچگ وارت، پوری زندگی تو روچگ بو، آ روچے بدلہ تو حاصل کت نہ کنے۔ لہذا کسی باشد وتی روچگا کدی بھی نہ ورے۔ اور یہ مسئلہ بسمجھگا تو بیالی ہوا پرواہ نیست۔ انسان بیال بو، ہرچی وارت کم بوا، پرواہ نی۔ وقتی ترا ترانگا، اما دپیگا کش، ترانگا کپتے فوراً وتی گل گل بجان و بس خلاص، تی روچگے سرا ہچ اثر نہ کپیت۔ لیکن اگر تو خطا اور غلطی سرا کت، گڑا اشی چی تی روچگ پرشی، بلے قضا کے کفارہ نیت، بس صرف قضا کے۔ مثلاً یک مردمی زان کہ آپار مطلب غرغرہ کنگا چی آپے لاپے روے خطرہ ہے، بلے آئی گو منی نہ روانت، چہ تو ساری بھی منی ٹریننگ ہے، ما ہر وقتا غرغرہ کہیں چو، منی مطلب اشی کہ آپ لاپا نہ شتگنت۔ تو لہذا یہ آپ دپا کو تو غرغرہ کو تو آپ شتگ لاپا، تو یہ خطا ہے۔ اشی سرا قضا کے کفارہ نیت، قضا کے کفارہ نیت۔ لیکن اگر جان بوجھ کر یک مردمی وتی رمضان روچگا بوا، روچگیں قصدن پروشیتی، روچگیں جان بوجھ کر روچگا وارت، اشی سرا قضا کفارہ دوئیں کیت۔ رمضان بے احترامی وجہ چی کفارہ سرا کیت۔ اور کفارہ چی انت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مطلب اشی کہ مجلس یک صحابی اتک، یا رسول اللہ، ہلکت، واجہ ما ہلاک بوتوں۔ واجہ فرمائیں، چیز نہ تو کتا تو ہلاک بوتے؟ ما اہلکک، ا کجام چیزیں ترا ہلاکی کت؟ یا رسول اللہ، ما روچگا تو مات کوتی لوگی کر، یعنی ما گو یک جاگی کت۔ واجہ فرمائیں، 60 مسکین نان دات کنے؟ غریب قسم مردم یا گندگ بوت کہ غریبیت۔ گوشتی، نا واجہ، منا کجے 60 مردم نان واری نہ، من کجا 60 مسکین نان دات کی؟ واجہ فرمائیں، 60 روچ پے در پے لگاتار یکو، یعنی تو روچگ داشت کنے؟ گوشتی، واجہ، منی گما کجا بھی کہ من 60 روچ روچگ بداری؟ واجہ فرمائیں، غلام یا آزاد کت کنے؟ گوشتی، واجہ، ای بھی منا طاقت نیست۔ تو واجہ فرمائیں، منند، ای نشت۔ حدیثیں توکائیں، یک مردیا بلائیں یاری باری نہ آؤ، واجہ واسطہ ہدیتاً تحفتاً۔ واجہ فرمائیں، این السائل، کجے میں سوال کنوں؟ پادت کہ منو۔ واجہ فرمائیں، شر تو نام برو غریبانی سر بہر کن، غریبانی سر تقسیم کن۔ گوشتی، واجہ، ادا علاقہ توکا، ای شہر توکا، مدینہ توکا چمن چی غریب تری مردم است تو؟ منا چی غریب تری مردم چی گس است، لوگ است کہ منا چی غریب تری؟ تو واجہ کندت یاں تک کہ واجہ دیم دنتان ظاہر بیتا۔ حتی بدت انیاب۔ واجہ فرمائے، شر برو وتی چکاں بوارے۔ لیکن یہ خاص ہمیشی واسطہ، عام مردم واسطہ یہ حکم نہیں۔ عام مردم اگنے روچک داشت تو پدا روچک جان بوجھ کر پروشت، لازم آئیارا 60 مسکین یک بری نان وارینگی انت۔ 60 مسکین آ بھی صحب و بیگا، ایشیا کت نہ کنت، گڑا 60 روچ روچک بداری، یعنی 2 ماہ روچک بداری۔ اگر آئی نصیبا نوکے شروع روچکی شروع کو تو 29 حساب 58 روچ بوتا، ہم آئی 2 ماہ پورا بو۔ چا ای نوک و آ نوک دوئیں نوک مکمل کے با، بس 2 ماہ پورا بو۔ لیکن اگر نوکے حساب نہ انچو روچک داری، گڑا 60 روچ، 60 روچ روچک بدار، بزاں تو ہما جرم پر کو، ہما جرمانہ تو پر کت، رمضان بے قدری جرمانہ تو بزاں ادا کت، پدا ہما یکیں روچے روچک دارگی۔ اگر یک مردمی یک رمضان سجیں روچاں چو بوا، ہم آئی جرمانہ 60 روچ یکیں کفارے، باقی روچانی قضا دارگی انت۔ لیکن اگر یک مردمی مقصد اشیں کہ غلطی سرا روچگی پروشت، خطا سرا پروشت، تو آئی را یعنی کہ صرف قضا پر، کفارہ پر نیست۔ تو ای چیز یعنی کہ ذہن توکا بی بی کہ جان بوجھ کر قصداً وتی روچہ کدی نہ پروشے کہ ایشی چی باز خطرہ ہے۔ اللہ رسول دربارہ یک کماشیت، واجہ من اجازت ہے، من رمضان وتی لوگی گوما مطلب شیں کہ بوسا وغیرہ یا جاگہ بی بی، واجہ فرمائے بگو پرواہ نیست۔ دیگہ نوجوانی ات، ہمیں جستی کو واجہ فرمائے نا نا، رمضان ءَ وتی لوگی بوسہ وغیرہ ای چیزاں چی دور بدار وتارا۔ صحابہ جست کو، یا رسول اللہ، یکی مسئلہ ہے۔ کماشا جست کو تو ای جواب دات، جوانا جست کو تو ای جواب دات۔ واجہ فرمائے، آ وتی سرا کنٹرول کت کن، ای کنٹرول کت نہ کنت۔ ای شروع بی چمی بوسہ و روت و پدا وتارا دگہ جان شودگی سرا دست۔ یعنی وتی روچگا پروشی تو وتارا مطلب اشیں کہ دگہ نقصانی دیں، بلائیں ہلاکتی۔ تو بی بی عائشہ فرمانی، اللہ رسول رمضان مارا لوگیانا بوسہ ہم داتا۔ یعنی اشی توکا پرواہ نیست۔ لیکن پدا وت ہم فرمانیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی کنٹرول کنگے توکا چشمہ درساں چی گیشتر طاقتور بوتا۔ تو مسترین چیز کنٹرول انت۔ یک مردمی اسپیڈ ءَ گاڑی موٹر سائیکل چلانی بلے کنٹرول ہی است۔ دگہ یک مردمی ءَ کنٹرول نہیں، بلے چاتے توکا، کنڈے توکا کپتا۔ و فائدہ چی؟ نو آ کہ اگر تیز چلانی ارا کنٹرول است، تو نو سمجھ کہ تو بھی انچو کنے۔ سمجھتے نا؟ تو ای پدا غلط ہے۔ گوشن کہ ہم اچھی اسپا وتارا نال کو، کٹکا کو، منا بھی نال کنے گو۔ اولی نال کرے را، چنگا اشپارے کنے بھی نال کبو۔ براوی گوشن۔ تو مقصد اشیں کہ اگر ہر کا ہرچی کن تو آ چیزا بکنے تو پسے گو۔ تو رمضان روچاں خاص کر نوجوان بالکل ای چیزاں چی وتارا دور بدارت۔ اور باقی اگر وابے توکا احتلام بو، روچگ نہ پروشیت، ایشی چیچ پرواہ نیست۔ اگر یک مردمی چاری سحور ٹیم بے، اگر ما بریں غسل بکیں، ما منی سرا غسل جنابت است، ما اگر بریں جان بشودیں بانگو بیت، پرواہ نیست۔ سحور بکن یک بری، بانگا چی بعد رندا غسل بکن۔ اور غسل توکا احتیاط بکن کہ غرغرہ مکن، بس آپ دپا گل گل کو کافی انت۔ کم و بس تریں لنکک پونزا چکر انت، کافی انت۔ اے نہیں کہ نو تو سکا تک آپ لاپا شتن بزن قضا سرا کیت۔ تو نباید، باز مردم چونے، سحورے ٹیم من وپسی پانی دپائیں، پاد کے تکے ٹیم پورا بوتا۔ نو اے مردم سرا قضا کیت۔ کفارہ نیت، قضا کیت۔ بلے پورے روچ بھی سر ورگ اجازت نیست۔ پورے روچ موارد۔ تو یعنی چچو، یعنی ایشی واسطہ ای مسئلہ اہم انت کہ پان والا نباید کہ سحورے ٹیم تو پان دپائیں وپتگے، مشونک دپائیں وپتگے۔ سمجھتے ہیں نا؟ بیا کہ واب کپتے ٹیم ختم بوت، گڑا بزن تی روچک پرشیت۔ ای ٹیم با کہ ٹیم ختم بی، بالکل چہ ورگ و چرگا چی تو پرہیز ببے، خلاص۔ تو پمی واسطہ انتہائی احتیاط گوما مردم وتی رمضان ایام بگوازینیت۔ چو مبی کہ رمضان شریف ماہ توکا تر قضا در قضا پر بوہن۔ چہ غلطیانی سر صرف قضا کیت، قصداً کفارہ کیت۔ تو مسلمان قصداً مومن مردم نہ کنت، بلے پدا بھی یعنی خطاً بھی مکنت، خطائے نیمگا بھی مروت۔ تو ای چیز یعنی بعض مردم عادت ہے، مطلب ہے، کاغذی دپائی جاگائیں، جاگائیں۔ اینو اگر ایشی ٹکر لاپا برواں تو قضا کیت، کفارہ نے، چہ کہ کاغذ ورگی چیزی نہیں، غذائی نہیں۔ غذائی کہ نہ لاپا شد، بل قضا و کفارہ کیت۔ چہ یک چنائی بی بی تو دپا کو لاپا شو، بس قضا و کفارہ دوئیں کیت۔ تو ایشی توکا انتہائی احتیاط کنگی۔ اور رمضان توکا بالکل یعنی وتارا ٹیم با، یعنی کہ ما اثر دماغ گوما کہ ما روچے گوں، لہذا وتارا بچاری نگی چہ غلطی انچی۔ بیالو انچی چیزی او اچانک بیت، آئی چی روچگ ہم نہ پروشیت، لیکن غلطی انچی وتارا بچاری نگی۔ حتیٰ کہ چرا کس نہ وارت، نٹ و بلوٹ کس نہ وارت، کلا کس نہ وارت، بلے اگر کلا دپائیں اچانک لاپا شو، روچگ پروشت۔ اور روچگ پہ ڈرپے جنگا نہ پروشی، پہ سوچنے جنگا نہ پروشی، پہ الٹی کنگا نہ پروشی۔ سمجھتے نا؟ حتیٰ کہ مردم طاقتور انجیکشن چاہے بجا، اون بکشی دگرارا بدا، ایشان چی روچگ نہ پروشی، ڈرپ چاہے بجا، روچگ ایشیا چی نہ پروشیت، مسواک جنگا چی روچگ نہ پروشیت۔ ہاں، کولگیٹ جنگ مکروہ ہیں، کولگیٹ مردم بایدیں مجا چے شر تام اما، لیکن مسواک چی ہچ پرواہ نیست۔ مسواک ہرچی مردم جت کم بجان۔ یک صحابی فرمانی، اللہ رسول را من رمضان ہمینچو بر مسواک جنگا دیست کہ من حساب کت نہ کن۔ تو مسواک جنگا پرواہ نہیں روچگ داری مردم واسطہ۔ سرمگ کنگا پرواہ نیست، سرا تیل جنگا پرواہ نیست، جان شودگا پرواہ نیست، حتیٰ کہ اوزی توکا تو دور کو پرواہ نیست۔ ہاں، اگر آپ لاپا شو، گڑا بزن قضا کیت، کفارہ نیت۔ چہ تئی نیت و قصد و ارادہ نیت، لیکن غلطی بوت۔ تو رمضان توکا غلطی گنجائش نہیں، ہاں، نسیان پرواہ نیست۔ نسیان بیالی ہر ہچ مسئلہ نہیں۔ یک رندی یک گوشتہ کہ وتارا دعائی داتا، کلام بجا، منا گوشتہ کہ میں یک روچی بیال نبی کہ آپ نان بوری۔ تو چارت کہ بیالی روچک نہ پروشی، بلے نو زانی کہ پہ زور مردم و بتر بیال کو تو نہ کر۔ تو گوشگ ءِ مقصد ایشیں کہ وتی رمضان ءِ سجہیں ٹیم با فکرمند مردم بہ بیت، اور خاص کر رمضان ءِ توکا وتی وپسگا چی بہتریں تلاوت، وپسگا چی بہتریں کہ ذکری بکن، وپسگا چی بہتریں کہ نوافل بوان، ای چیزانی بھی خصوصی طور پر اہتمام کنگی۔ یعنی ای ایام بالکل ضائع کنگی نیاں۔ ہر روچ کم بھی غم بکن کہ یک روچی کم بیت۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ءِ جو ہمیں لمبا چوڑا حدیث ہیں، آئی توکا یعنی کہ حدیث طولانی، بس مختصر یعنی جو ضروری چیزاں بیان کیں۔ فرمائیں تھی اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان چی ساری یک واضح فرمائیں تھی۔ وہ فرمائیں، یا ایھا الناس قد اظلکم شہر عظیم، بلائیں ماہ شمے سر پیدا کیں، شہر مبارک، مبارکی ماہی، شہر فیہ لیلۃ خیر من الف شہر، یہ ماہ یک شپی مانی کہ 1000 ماہ عبادت چی بہتر انت۔ جعل اللہ صیامہ فریضہ، ای ماہ روچگانا اللہ فرض کتا۔ وقیام لیلۃ تطوعا، اشی شپے جو تراویاں آ شمے واسطہ نفعی نفع، شمے واسطہ تطوعا یعنی فوائد انت، شمارا نفع دیوک و شمے واسطہ مقرر کتگ انت، یعنی فرض نہیں انت، بلے شمے ہمی رمضان روچگارا طاقت دینت، شمے واسطہ ای بلائیں یعنی فائدہ مند انت۔ من تقرب فیہ بخصلۃ من الخیر کان کمن ادی فریضہ فیما سوا۔ سمجھتے ہیں؟ ای ماہ تو صرف نفل بوان، ای دیگہ ماہ فرض برابر۔ ای ماہ نفل، ای دیگہ ماہ فرض۔ ومن ادی فیہ فریضہ کان کمن ادی 70 فریضہ۔ ای ماہ فرض، ای دیگہ ماہ 70 فرض۔ 70 فرض جاگہ۔ یعنی تو نو اندازہ بجان چچکیں بلائیں ماہی۔ پدا فرمائیں تو اللہ رسول فرمائیں، ہو شہر الصبر، ای صبر ماہیں۔ والصبر ثوابہ الجنہ، اور صبر ثواب جنت ہیں۔ وشہر المواسات، غمواری، ہمدردی ماہیں۔ ای ہمدردی ماہیں۔ وشہر یزداد رزق المومن، مومن رزق ای ماہ توکا بڑھائینگ بھی۔ یقیناً ہر انسان ہر تو جس کا رمضان آئی رزق توکا بڑھاوا کیت۔ کجام بھی وڑیا، کجام طریقے یا، اللہ پاک مومن رزق توکا ای ماہ توکا مزن شان کتا۔ اور مسلمانانی اکثریت بلکہ ہمیں ماہ توکا زکات کشاں، صدقات کشاں، خیرات کشاں، مردمانا دبوج دیاں، مردمانا گود دیاں، مردمانا باز ہیلپ و تعاون کناں۔ رمضان ماہ یقیناً باز ثواب، حتیٰ کہ انچو رپورٹ اتکا کہ غیر مسلم بھی رمضان توکا خوب مسلمانان افطار دیاں، دبوج دیاں، گود پچ دیاں، دیکھا دیکھی آنی سر بھی اثر کپتا۔ آ بھی اشی توکا چہ اثر انداز بوگا ہے۔ تو ای ماہ غمواری ماہ، غم بکن، ہمدردی بکن۔ ترا اللہ بچار روچگ کتا، یعنی تو گژنگ و تنگ، غریب فکرا ببو کہ آ ہر وقت بزگ گژنگ و تنگ، آ ہر وقت بزگ مڑ پریشان ہے۔ حضرت سلمان فرمانی، اللہ رسول فرمان، من فطر صائما، کسی اگر یک روچگ داری ار دپ بوج کنائیں، کان مغفرۃ لذنوبہ، آئی گناہ اللہ معاف کنت، آئی گناہ معاف کنگ بنت، و عتق رقبۃ من النار، جہنم چہ آئی گردن آزاد کنگ بیت۔ صرف یک مسلمان ار تو دپ بوج بکنائیں، وکان لہ مثل اجرہ، ہمینچو آئی ثواب، ہمینچو ترا ثواب، اور آئی روچگے تو ہچ کمی نیت۔ اے نہیں کہ آ بوشی نا من چو ثواب ترا بدی، نا تئی ثواب تو کمی نیت۔ لہذا اگر یک مردمی افطار پارٹی دا، یک یار اگر افطاری دا، قبول بکن، بزوریت۔ افطار زراں لازم بزور۔ اگر یک ترا مدد کو تو داتی، تعاون کو، یک ترا دعوت دا، مرچی تی افطار منی گورائیں، اور تو ہم کوشش بکن دوست و احبابانا، خاص کر غریبانا، وتی افطار پارٹی تو کا ضرور مردم شامل بکن۔ اللہ رسول فرمائے، من غیر ان ینتقص من اجرہ شیء، تئی اجرے تو کا ہچ کمی نے۔ لہذا وتارا کس بخیل مکن۔ وقتی کہ گپ صحابہ اشکو، قالوا لیس کلنا یجد ما یفطر الصائم، یا رسول اللہ، مئے تو کا باز غریب است، روچگ دارا را افطار کنائیں کت نکن، گڑا آئی چی رائیں؟ گڑا آ چون بکن؟ فقال یعطی اللہ هذا الثواب من فطر صائما علی تمرۃ۔ واجہ فرمان، یک دانگی نائے اگر تو آئی دپا دا، تئی داتگی نائے وارت، تئی داتگی ناو، تئی داتگی آپا چی آئی افطار کو، ترا بھی آئی ثواب رسی۔ نو ظاہر ہر کا وتی گنجائش۔ او شربۃ ماء، یا کہ اگر تو گٹی آپ یک کرا واریں، یک دانگی نائے تو یک کرا دا، یہ ثواب ترا بھی حاصل بیت۔ یعنی یہ شرط نہیں کہ تئی پرزونگ سرا قسم قسم ورگ بھی بیت، پرزونگ ڈولدار بھی بیت، نو ترا ثواب رسی۔ نا نا، دانگی نا، گٹی شیر، شیر مزنیں گپے، گٹی آپ، بس آ وتی روچگا بپروشیت۔ او مضغۃ لبن، یا اللہ رسول فرمائے، یک گٹی شیر۔ یعنی تو نو اندازہ بجان، یک گٹی شیر، یک روچگ دار یار تو کنائیں، آئی سجیں ثواب تئی، تی گناہ معاف۔ تو منی عزیز، ای بلائیں مائی۔ پدا اللہ رسول فرمائیں، وهو شهر اولہ رحمۃ، اولی 10 روچ رحمت، و اوسطہ مغفرۃ، درمیان مغفرت، و آخرہ عتق من النار، آخری 10 روچ جہنم چی آزادی۔ لہذا ای رمضان ماہ روچاں وتی خراب مکنت۔ اللہ رسول فرمائیں، اور وتارا چہ جہنم چی ببچارینت۔ ای ماہ توکا خوب کثرت گوما اللہ را یاد بکنت۔ واستغفروا اللہ، کثرت گوما اللہ را یاد بکنت۔ وقتی کہ شما اللہ را یاد کنت، اللہ چر شما چی راضی بیت۔ واجہ فرمائیں، و شہادۃ ان لا الہ الا اللہ و نستغفرون، یعنی اللہ ای ماہ توکا خوب یعنی کہ کلمہ بوانت، لا الہ الا اللہ وردا زیادہ بکنت، اور اللہ کرا وتی گناہانی معافیا بلوٹت، اللہ کرا جنت بلوٹت، جہنم چی پناہ بلوٹت۔ اگر کسی ای وڑ کو، اللہ رسول فرمائیں، کسی رمضان ای وڑا داشت، ومن اشبع فیہ صائما، اگر یکیا گژنگیارا رمضان دپ بوج کنائیں، گژنگیارا آپ و ورگ و چرگ دات، آئیرا راشن دات، آئیے خیالداری کت، سقاہ اللہ من حوضی شربا، اللہ آرا منی حوضا چی، یعنی حوض کوثرا چی، اللہ پاک آرا وارینیت، لا یظمأ حتی یدخل الجنۃ، پدا تنگ نبی چہ جنت تک داخل بی۔ تو کسی چر شما لوٹی کہ اللہ رسول ترا حوض کوثر بوارینیت، اللہ رسول ترا شراب طہور بوارینیت، اللہ رسول حوض کوثرا چی اگر تو لوٹے بورے، گڑا بیا کہ ای ماہ حوض کوثر تیاری ماہ انت۔ ای ماہ توکا خوب ترا ای موقع ہے، خوب ای چیزے توکا تو وتی یعنی کوشش کت کنے، جہد کت کنے۔ تو منی عزیزاں، رمضان ہمینچو فضائل بیان بکنے، بیان بکنے، یقین کا اشی باقاعدہ ہر کتاب انت کا باب است۔ تو رمضان یعنی کہ فضائل نہ کٹنت۔ القصہ مختصر ہمیشین کہ ای ماہ توکا شیطان بند، لہذا وقتی کہ شیطان بندیں، جنت پچیں، ای ماہ توکا خوب محنت بکنے اور ای ماہ توکا خوب کوشش بکنے۔ انشاءاللہ دیم جمعہ زکوٰۃ موضوع جو خاص اہمی موضوعی، آئی سر انشاءاللہ گپ بیت اور کوشش ہمیں بکنت کہ اللہ پاک مئے گو شمئے شپ و روچاں پہ شریں وڑیا بگوازینت اور کوشش بکنت کہ ہر وڑیں مطلب اشیں کہ دعوی و جنگ و فساد، حدیث توکا کسی گوں تو مڑی دستاں ببند بگو بھئی من روچگوں۔ فقل انی صائم، فقل انی صائم، بگو من روچگوں۔ چیا آ گوں تو مڑی گوں تی روچگے ثواباں خراب کن۔ بگو من روچگوں، منا بل۔ تو لہذا روچگ ءِ توکا مردم چونکہ گژنگ انت، تنگ انت، تو دماغ گیشتر خراب انت۔ زیادہ مڑگ ہمے روچگ ءِ توکا بیت۔ بعض مردم چی گوں من نہ کنے، گوں من چونی سگریٹ نہ کشتا، من چائے موڑیں، من پانے موڑیں، گوں من نہ کنے گوں کہ ما چلیم نہ کشتا، ما ای نہ کتا، ما انو تی سرا تراکی نہ، سرش تراکی تا بیو، اینے چی گپی۔ تو ہمے سر ءِ تراکینوکائی کارا مکنت، چیا کہ تو ثواب واسطہ اللہ رضا خاطر روچگ ات۔ آخری قرآنی آیتا چی بیان اختتام کیں۔ اللہ پاک فرمائنی، الم یأن للذین آمنوا، الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ آیا مردم انگا شمے سرا ٹیم نیتکا کہ شما اللہ چی بترست، شمے دل چہ اللہ چی بترسیت؟ وما نزل من الحق، اللہ بلائیں حق قرآن وتی نبی را داتا، انگا شمار چہ اللہ نہ ترسیت۔ ولا یکونوا کالذین اوتوا الکتاب من قبل، مبے چو اہل کتابانی وڑا کہ شما چی ساری بوتگنت۔ فطال علیہم الامد، آنی سرا وقت گوستنت، فقست قلوبهم، آنی دل سخت بوتاں، سنگ ترتاں، آ وتی نبی گپانا، وتی کتاب سر عملا را یلہ دات، آ وتی دین سرا عمل یلہ دات، آنی وڑا مبت۔ وکثیر منهم فاسقون، آنی توکا گیشتر فاسق و فاجر بوتاں۔ منی وتی سرا قرآن موجود انت، منی وتی سرا حضرت محمد رسول اللہ فرمان موجود انت۔ اگر اشیا چی باوجود من تو فاسق و فاجر بباں، گڑا فائدہ چی؟ تو عزیزاں، وتارا چہ فاسقی و فاجری چی بچارینگی انت۔ دعا بکنت کہ اللہ پاک جب تک مار شمارا زندہ کا اسلام سرا زندگی عطا بکن۔ اللہ پاک مار شمارا موت دن و ایمان موت نصیب بکن۔ الحمدللہ میں ختم قرآن ہمیں چارشنبے روچا بوت۔ تو اللہ فضل و کرم میں علاقہ محلہ والا مردم درو میں مطلب شت کتا مار عزت اش دات۔ اللہ پاک آنا سلامت کنت۔ و باقی انشاءاللہ نوکیں ختم قرآن، یعنی صحب سرا فجر آباد وانگ و درس دیگ بی رمضان اول روچا شروع ہیں۔ بایدیں ما شما خدا قرآن گوشدارگا ای درساں یلہ مدیاں۔ مار شمار آسانی سرا مطلب شی مرچی زمان ہر کسار سیکل اس، سواری اس۔ تو اتکے درس گوش داشت شتے، چچو نفع بی اشیا چی۔ تو برحال اشیا چی شمارا، یعنی درستانا گوشگا ہوں کہ فجرا انشاءاللہ اولی رمضان درس شروع بی، وتارا انشاءاللہ درساں ہم شامل کنت۔ باقی دعا کنت کہ اللہ پاک میں مدارس آباد کام فرمانت۔ اللہ پاک میں ایڈمن صاحبان عبداللطیف، عبیداللہ جان، جانزیب پنجگوری، ابو محمد ظریف صدیق خارانی، اللہ شاہ آباد کامیاب فرمائنات۔ و محمد حاکم، رحمدل واجداد بلیدی، اسد اللہ عبداللہ، عطا شاد، اکبر دشتی، اللہ شاہ آباد کامیاب فرمائنات۔ اور میں خصوصاً شکر گزار ہوں وتی درسیں گوشداروکانی جو میں سوشل میڈیا توکا، مدارسانی توکا گوشدارا پورا درس جلال فقیر کہ آئی ہر درس، یعنی چوشیں درس نہیں کہ آئی 5 منٹ کمنٹ نہ داتا کہ میں درس گوش داشت، پوری درس ای بلائیں گپ پر۔ چونے آ 10 منٹ و 15 منٹ زورگا تیار، ما منع کتا انچو ٹیم مزور۔ تو ہر درس کمنٹ، یعنی انچو شوقینی مردم است۔ تو دعا بکنت اللہ درسن آباد بکنت۔ دیگہ بعضی ساتھی انچو ماشاءاللہ یکدم یعنی گوشداروک انت۔ تو ما و شما ہم چی شوق پیداک بکنیں اور دعا بکنیں اللہ پاک میں مخیر حضرات مومن آباد فرمائنا، کام فرمائنا، آنی جملہ مشکلات پریشانی دور فرمائنا، تانا صحت و سلامتی آن، آنی چک و اولادن آباد کام فرمائنا۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائے، لخان آباد کام فرمائنا۔ دعا بکنیں اللہ پاک میں گوشداروک ہرچی استانا دین دگنی راج میں ترقی عطا فرمائنا۔ اللہ پاک میں ذگری برادر ہدایت نصیب فرمائنا۔ دعا بکنیں اللہ فلسطین مدد فرمائنا۔ نماز مجاہدانی مدد فرمائنت اور دعا بکنت کہ اللہ پاک اسرائیل ءَ ہدایت نصیب نہ، انشاءاللہ نیست و نابود فرمائنت۔ الحمدللہ ذلیل بو، خوار بو، اللہ در پہ در کت، پوری دنیا توکا بے عزت و بے شرف اللہ کو۔ دعا بکنے مزید اللہ پاک شر ذلیل و خوار فرمائنت۔ اور دعا کنے ہر کا مریض ہیں، اللہ نے شفا عطا فرما، ذاکر لوگی واسطہ خصوصی دعا۔ فدا احمد مریض ہیں، اسپتال داخل ہیں، دعا بکن اللہ را شفا عطا فرمائے۔ دیکھیں بعضی مریض ہیں، دعا درخواست کو تو اللہ شفا بدا۔ اور دعا بکنے تو اللہ پاک ہر کا میں تو وفات تو اللہ نی قبر پر نور بکن۔ موتی بیان چمد اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔